ہاں، اے نہ بھروا۔ اوندے بعد کھڑا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دی ویڈیو اللہ دے کرم نال، اللہ دے فضل نال شروع کرنے ہیں۔ اڄ سی اساں اپݨے علاقے کھڑے ہیں تے ساݙے علاقے دے مشہور نامی گرامی شخصیت، اساں اوندے دیرے کھڑے ہیں۔ گودا بشیر ساݙے علاقے دے مشہور ہے۔ اوندے بعد سئیں سیٹھ اکرم ساݙے علاقے دی نامی گرامی ہستی، اساں انہاں کولوں آئے کھڑے ہیں اوندے دیرے تے۔ تے او اتھاں ساݙے علاقے ٻہوں وپار کرن، اپݨا جانور دا وپار کرن۔ تے اتوں سیزن ہے قربانی دا، اساں کہ چلو اساں جیڑھے ساݙے ویور ہن، اساں انفارمیشن ویڈیو بݨاؤں۔ تے اوندے بعد سئیں اساں ساݙے جیڑھے ویور ہن، ساݙے اپݨا جیڑھے ݙنگر ڳولیندے ودن، جانور ڳولیندے ودن، چلو اساں ہک ویڈیو بݨاؤں، انفارمیشن ویڈیو، تاکہ انہاں کوں کوئی فائدہ تھیوے۔ اوندے بعد سئیں اساں جیڑھے اپݨا وچھا ݙکھاوݨ والے ہیں، تے پہلے وی وپاری آئے ہن، وچھے کوں ݙیکھ ڳئے ہن، اوندے بعد انہاں دا رنگ ہی سوہݨا ہے وچھے دا۔ اوندے بعد سئیں قیمت دی جائز ہوسی، کیا قیمت منگدے کھڑے وے؟ اوندے بعد سئیں اے کتی سال دا، اوندے بعد ݙوندا ہے یا کائے نہ، مکمل تہاݙے نال حال وال شیئر کریسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو پسند آسی۔ ویڈیو شروع پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، ول شروع کرنے پئے ویڈیو۔ اے سئیں وچھا تہاݙے سامݨے کھڑے تھیا تے ماشاءاللہ رنگ اے سوہݨا ہے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ اچھا، اے ݙسیسو کہ اپݨا اے کیڑھی نسل دا، کیڑھی ورائٹی ہے، اوندے بعد سئیں کیا ایندی قیمت منگدے کھڑے وے تے ݙوندا ہے یا کائے نہ؟ اے نسل سئیں ساہیوال ہے، منگدے پئے ہیں 1,20,000۔ اچھا۔ تے 1,20,000 منگدے پئے؟ جی ہاں، ݙندیں اچ کھیرا ہے۔ اچھا۔ عمر ہے ایندی 20 مہینے۔ اچھا، 20 مہینے عمر ہے ایندی۔ جی ہاں۔ اچھا اکرم بھائی، اے ݙسیسو کہ تہاݙے گھر دا پلیا ہویا یا تساں اے وپار دا ہے، تساں جیویں ہک منڈی توں بندہ گھن آندے، ولا ونڄ کے پھر ولا فروخت کر ݙیندے، اے کیڑھے تہاݙے گھر دا پلیا ہویا یا وپار دا ہے؟ ماشاءاللہ، اے سئیں ساݙے اپݨے گھر دا ہے۔ اچھا۔ اپݨی ڳاں دا ہے۔ ٹھیک ہے۔ اے ہک خاص نسل ہے، ساݙے کولوں 12 سال کولوں آندی پئی ہے۔ اچھا۔ انہیں دی ڳچی اچ چٹی چادر پاتی ہوئی ہے۔ اچھا۔ صحیح۔ تے اے ہی ہے، ایندے نال دا ہک ٻیا ہی ہے۔ صحیح۔ پچھلے سال اے ہک ویچا سے۔ اچھا۔ تے ایکوں ہݨ ویچݨے، ماشاءاللہ اڳلی قربانی تے ݙوندا تھیسی۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ تے ایندا ساݙے جیڑھے ویور ݙیہدے پئے ہن، اے جیڑھی قیمت ݙسائی وے، ایں کولوں گھٹ تھی سڳسی یا ایہا قیمت ہوسی؟ کجھ ہزار ݙو کم و بیش، نہ تاں 1,20,000 پکا ریٹ ہے۔ اچھا، 1,20,000۔ جی ہاں۔ ماشاءاللہ رنگ تے سوہݨا ہے، اوندے بعد ایݙے گھر ݙیکھو، چٹی چادر پاتی ہوئی ہے، جیویں اکرم بھائی ہݨ ݙسائی پئے ہن۔ تے اپݨا اتھاں ڈھیر وپاری آئن تے اتھاں آ کے ݙیکھ ڳئن تے اوندے بعد جیڑھا جیندا نصیب ہوسی او گھن ویسی۔ تے انہیں دا وپار ہوندے، ایندا کم از کم مہینے وچ 15، 20، 15، 20 وچھے وچینن۔ تے آخری وچھا بچا کھڑا ہے، اساں چلو، اتوں قربانی دا سیزن ہے، ساݙے جیڑھے ویور ݙیہدے پئن، چلو انفارمیشن ویڈیو بݨاؤں، چلو کہیں دا فائدہ تھی ونڄے۔